پزړ می ډیر زیات راوریږي هاشمی جانانا و قریشی جانانا کلا بدر شم مدینی تا و قریشی جانانا کلا بدر شم مدینی تا پزړ می ډیر زیات راوریږي هاشمی جانانا و قریشی جانانا کلا بدر شم مدینی تا و قریشی جانانا کلا بدر شم مدینی تا اللہ پیدا کړی نازنینا محبوب خپل او گلورینا اللہ پیدا کړی نازنینا محبوب خپل او گلورینا تیار د کفر لاړ راغله رڼای جانانا و قریشی جانانا کلا بدر شم مدینی تا پزړ می ډیر زیات راوریږي هاشمی جانانا و قریشی جانانا کلا بدر شم مدینی تا محبوب پاک اللہ دستائی یاد پیاسینو پتوہائے قرآن کی زی پزے صفت دی رب کبھی جانانا و قریشی جانانا کلا بدر شم مدینی تائے پزڑ میں ڈیر زیات راوریږي ہاشمی جانانا و قریشی جانانا کلا بدر شم مدینی تا و قریشی جانانا کلا بدر شم مدینی تا جانانا غواړم دیدنا استاد خستا خلی وطن جانانا غواړم دیدنا استاد خستا خلی وطن خون بکڑی ډیر چشی متا ترسائی جانانا و قریشی جانانا کلا بدر شم مدینی تائے پزړ می ډیر زیات راوریږي هاشمی جانانا و قریشی جانانا کلا بدر شم مدینی تائے و قریشی جانانا کلا بدر شم مدینی تا حاجان چې کلا روانیږي زړګي زما ډیر زیات دردېږي حاجان چې کلا روانیږي زړګي زما ډیر زیات دردېږي شي در روان شم تیز پاتې ارمانی جانانا و قریشی جانانا کلا بدر شم مدینی تا و قریشی جانانا کلا بدر شم مدینی تا پزړ می ډیر زیات راوریږي هاشمی جانانا و قریشی جانانا کلا بدر شم مدینی تا و قریشی جانانا کلا بدر شم مدینی تا دا زندگی میں لتا زار شائے یو زلنا پسو سوار شام دا زندگی میں لتا زار شائے یو زلنا پسو سوار شام سمع اللہ دے پرنگ رنگ مدھستائی جانانا و قریشی جانانا کلا بدر شم مدینی تا و قریشی جانانا کلا بدر شم مدینی تا پزړ می ډیر زیات راوریږي هاشمی جانانا کلا
کلام دے دو سمیع اللہ سائلیار نعمانی سے آواز دے دراج محمد ہمدرد ریکارڈنگ ہمدرد ڈیجیٹل سٹوڈیو اینڈ ساؤنڈ سسٹم جہانزیب خان مارکیٹ مین چوک شویڑا موبائل نمبر دے 0393636197 والسلام ہاشمی جانانا و قریشی جانانا کلا بدر شم مدینی تا و قریشی جانانا کلا بدر شم مدینی تا